vraiment. Donc, qu'on a fait l'exercice numéro 2. Donc, on veut créer de la matrice 1, 2, 3. Donc, 1, 2, 3, 4, 5. Alors, on va écrire ici. Je vais écrire ici. Comme étant, donc, c'est le deuxième exercice. Hein. Donc, exercice 2. Exercice 2, comme ça. Entre le radon. Très bien. Qu'est-ce qui se passe? Ouais. Non. J'ai mon PC qui traîne un petit peu. Donc, on a la matrice résultat, résultat 1. C'est la matrice en fin de compte. Regardez, 1, 2, 3, 4, 5, c'est ça. Donc, on veut ça plusieurs fois. Oui. Donc, 1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4, 5. C'est combien de lignes? 4 lignes. 3 lignes. Donc, là, c'est comme ça. C'est ce qu'on a fait. قالوا لنا هذا لو ريزولتا هذايا هذا لو ريزولتا il faut que vous utilisiez seulement la multiplication entre deux vecteurs la multiplication entre deux vecteurs me dites-le un indice قلت لكم بلي vous devez utiliser un vecteur once un vecteur once oui hein. Donc regardez chauffe c'est le qadam ها روح يقت ها روح ماذا بيا واحد يقترح حاجه Allez-y. نقدروا نديروا كيما هذيك زعما نديروا كيما درناها من قبل في لا كيسيون الاولى تاع 3 بوين زعما نقولوا البرودوي بعد نديروا هذيك 11 تري بيان زعما كيما هذيك 1 1 1 هذيك هي مي هذيك واش تريماركي هذيك واش نريماركيو واش كنا نريماركيو فيها بلي اون فانت كونت هذيك يوتيليزيناها باش نديروا لا سوم واش معناها كانت عندنا اون ماتريس وقعدنا نقصوا فيها حتى رجعت مع الاول رجعناها اون سول لين كي درنا لا سوم ومن بعد زدنا رجعناها ان سول اليمون ان سكالير كي درنا لا سوم تاع لا سوم مي حنا دوكا حابين العكس يعني برك نمد لكم ان دوزيام انديس بروميييرمون فو دوفي يوتيليزي لو وانس دوزيام انديس لو برودوي ماتريسيال منين نجيبوه نمبر دو لين اي نمبر دو كولون منين نجيبوه كي يكونوا عندي ماتريس فوا ماتريس لو ريزولتا لو نمبر دو لين تاع الريزولتا ونمبر دو كولون تاع الريزولتا منين نجيبوه بارابور البروميير ماتريس هو لو نمبر دو لين تاع لا بروميير و نمبر دو كولون تاع لا دوزيام نمبر دو لين تاع من تاع لا بروميير تاع لا بروميير تري بيان دونك انا على بالي باللي درك شوفوا نمبر دو لين لهنا شحال عندي ثلاثة دونك على بالي باللي لا بروميير ماتريس لازم تكون ثلاثة نمبر دو لين ديالها دونك لو كانت تكون ثلاثة شحال راح يكون لي لين ديالها ان باسكو يل ساجي دان فيكتور يا اخي وي دونك 3 ان هذه لا بروميير وانس هذه لو كان ناخذوها وانس راح نجربوا شوفوا ها هذه لو كان ناخذوها هذيك ان ان تعطي لك البروميير كولون دونك راح تطيح لي اون كولون اون كولون فيها 3 ليني فيهم ان اون كولون ان فيكتور كولون ان ان لو كان نضربوه دوكا حنا هذا فوش راح نضربوه وانس باغ وانس باغ وانس واحد اخر لا لا 2 ولا 3 ولا 4 ولا 6 لا نضربوه في هذه لا لين هذه اللي تتكرر هذه 1 2 3 4 5 هذه فيها اون سول لين شوفوا هذه ريغاردي لهنا 1 2 3
4 5. شحال هذه فيها من لين؟ اون سول لين. دونك وشحال فيها من كولون؟ 5. هذيك هي 5. دونك شحال راح يكون الريزولتا؟ شحال راح يكون عندي؟ راح يكون عندي 3 5. كيما راهي كيما راهو ريزولتا 1 اللي رانا حابينه هذايا. اسكو راكم متبعيني؟ ها دوك نعاودو نكتبو ريزولتا 1 وباه يكرازيه نعطيلو كيف كيف باسكو ماتلاب إلي سونسيبل على كاس. لو كان نديرلو اس ار صغيره لهنا راح يكري لي دوزيام فاريابل. على بالكم بلي سي دو غاس افيك ماجيسكول وغاس افيك مينيسكول سي دو فاريابل ديفيرونت يفا با لي كونسيديري كوم ايتون اون سول فاريابل. دونك هكذايا باه يكرازيه. شوفوا واش جاب لي منين جابها. كتبوها بستيلو برك يعني الى قدامكم ستيلو تقدروا تكتبوها وتفهموا علاش. باسكو اون فان كونت il s'agit d'une colonne. شوفوا لهنايا لو كان نروحوا ناخذوها وحده بوحده هذه واش هي هذه هاوليك فيكتور 1 فيكتور 1 il est égal à ça. هاوليك الفيكتور 2 il est égal à 2 × 1, 2, 3, 4, 5. هذا هو الفيكتور 2 ديالي. درك انا لو كان ندير في 1 فوا في 2 في 1 فوا في 2 لازم نكون ريسبكتي لا ريغل اللي تقول لي نومبر دو لين تاع البرومي ايغال نومبر دو كولون تاع الدوزيام. يا اخي لازم تكون محترمه هذه. لا لازم نحترموها. وفي هذه الحاله شوفوا لهنايا عندي 3 لين بلوتو واش درت انايا. دونك نومبر دو لين شحال عندي؟ 3. دونك كيس كي سي باسي لهنا نومبر 3 1. دونك 3 لين يعني نومبر دو كولون كولون متاكد دونك في 1 نومبر دو لا ريغل تقولنا نومبر دو لين ايغال نومبر دو كولون. شوفوا هكذا واش درنا لهنا واش يقول لي نو كونفورمنت ارغومنت اوب لوبيراسيون لوبيراتور 1 و لوبيراتور 2. شوفوا لهنا واش يقول لي او يقول لي 1 فوا 5 1 فوا 5 نومبر دو لين 1 فوا 5 از و دوزيام نومبر دو لين 3 فوا 1 هي نورمالمون واش لازم يكونوا trois fois un donc nombre de la règle entre les nombres de colonnes t'as deuxième t'as le premier égal nombre de colonnes de lignes de lignes t'as deuxième et on a غلط انا قاعد نقول لكم العكس je m'excuse. Donc v1 fois v2 هكذا راح يكون نومبر دو كولون تاع الدوزيام ايغال نومبر دو لين نومبر دو كولون تاع البرومي ايغال نومبر دو لين تاع الدوزيام. ومن بعد واش يصرى نختصروا لين مع لين نعمل كولون مع لين واش يصرى يقعد لي نومبر دو لين اللي هما 3 فوا نومبر دو كولون اللي هما 5. فهمناها ولا لا؟ وي. Donc il faut que la reprendre sur un bout de papier ou normalement tu fais moi.
Donc, le même principe. Allez-y. La deuxième matrice. Regardez la deuxième matrice. شكون اللي راه يستعاود؟ Regardez. 1 2 3 4 1 2 0 1 2 3 4 هي تعاود ثلاث خطرات. Allez-y, le même principe. Hein? Donc, ce qu'on veut. Hein? C'est le produit à deux vecteurs. Kif, kif. Oui. Little ones, 1,3. On le multiplie par le vecteur. 1,0. Hein? On le multiplie par le vecteur colonne 0, 1,1, 1,2, 1,3, 1,4. Donc, là, on a شحال عندنا من ليني؟ عندنا 5 ليني. انا حابين نجيبو 5 ليني. داكوغ. اه من كيفاش باه نجيبو 5 ليني؟ نديرو بلو فيكتور كولون. نديرو بلو فيكتور كولون. ايه شوفي انا برك حبيت برك نقول لكم باللي تفكروا حاجه باللي كي نديرو برودوي دو دو ماتريس احنا حابين نرجع لنا ان فيكتور شوفوا لهنا 5 لين 1 2 3 4 5 و 3 كولون داكور دونك هذا مين راح يجي لو كان يكونوا دو فيكتور مين راح يجي لازم الفيكتور الاولاني واش يكون فيه يكون 5 فوا 1 الفيكتور الاولاني يكون 5 فوا 1 والدوزيام فيكتور يكون 1 فوا فوا 3 يروح لنا لو 1 مع لو 1 يقعد لي 5 فوا 3 دونك صادير كي قلتي لي لهنايا 1 فوا 3 1 فوا 3 تما اون فان دو كونت راني سور باللي الريزولتا لازم يكون فيه 1 اون سول ليني ما على باليش شحال من كولوم مي سور باللي ان سول ليني فهمتيني وي فهمتك دونك نديرو 5 1 لازم نديرو 5 1 5 1 5 1 و لو دوزيام سي لا ماتريس دونك هذا نديروه في 1 نكتبو في 1 ايغال داكوغ نديرو معليش نافيشيه دونك نديرو هكذا هاوليك 5 1 والفي 2 1 3 سي 1 3 بصح واش يكون فيه دونك نديرو 0 0 0 ولا 1 1 1 ولا 2 2 2 ولا 3 يا ان بروبليم دونك لو بروميي فيكتور واش راح يطيح نومبر دو دونك راح يطيح هنا هكذا نكريي ان كولون 0 1 2 3 4 هذا الفي 1 شحال فيه من ليني هذا فيه 5 دونك انا جو فو 5 لين و 3 كولون شكون هما سي لو فيكتور وانس دونك 5 لين دونك 1 فوا 3 Maintenant, le résultat, il est égal résultat 2. Il est égal à V1 fois V2. Est-ce que فهمنا لهنا مين راح يجيب الريزولتا راح يدير شوفوا لا ليني هذه الاولانيه مين راح يجيبها راح يدير 0 فوا 1 يحطها لهنايا ومن بعدك
1 fois 1 ما يقدرش يكمل حتى لتحت يحطها لهنايا 2 fois 1 يحطها لهنايا 4 fois 1 يحطها لهنا نفس الشيء pour la deuxième colonne 0 fois 1 ما عندوش ما يقدرش يقول plus quelque chose ما يقدرش يهبط لتحت عندي هاوليك هايليك لا لين on multiplie avec la multiplication on multiplie la ligne فيها un seul élément fois la colonne فيها un seul élément ونديروا لا سوم تاع كامل هذوك مي سوف كو حنايا لا لين فيها ان سول اليمون ما نقدروش نقولوا بروميير اليمون دو لا لين فوا البروميير اليمون دو لا كولون بلس ما عندناش لو بلس باسكو لا لين فيها ان سول اليمون ولا كولون فيها ان سول اليمون هذه برك ديروا لها لا ملتيبليكاسيون ماتريسيال ديروها سور ستيلو راح تطيح لكم هذه اون توكا C'est bon? Prenez le temps de prenez le temps de d'écrire la solution. Est-ce que vous avez des questions? C'est bon? Oui, c'est bon. On peut continuer. De mon côté, oui. Ah, les meilleurs, les meilleurs, ma, elle est maîtresse. Ma calouche, on peut pas continuer, donc on va continuer. Donc l'exercice 3, soit la matrice suivante. 5, 2, 0, 3, 1, 4. À partir de la matrice A, donner les commandes permettant de mettre la troisième colonne dans ces trois. Mettre la troisième colonne dans ces trois. Donc, maintenant, je n'ai ces trois. Donc, on va créer une matrice. Une colonne, un vecteur colonne, ce mot c'est 3, on va faire la troisième colonne. Donc, 5, 2, 0, 3, 1, 4. Donc, qui veut que nous donc, exercice. Exercice 3. Et que vous avez vu les amis fait S'il vous plaît, je veux une réponse. Had les concepts. Gash ftouhom l'am les fat. Oui, monsieur. Très bien. C'est-à-dire, on fait une révision. Maintenant, je découvre une chose nouvelle. C'est vrai que عندها عام, mais il s'agit d'une révision. Très bien. Exactement. Juste, mais ça fait longtemps. Donc, A. Donc, le A, où je fais, fait deux lignes. La première ligne, c'est 5. 2, 0. La deuxième ligne, c'est 3, 1 et 4. Très bien. Donc, regardez, le A, où est-ce qu'on a? On a la troisième colonne. Où est-ce qu'on a la troisième colonne? Il y a 0, 4. On est d'accord. Eh monsieur, qu'est-ce que ça veut dire qu'il faut une déloha en C3? J'ai pas compris. C3, donc C3, c'est une variable. C'est une variable. La variable, la colonne. 0, 0, 4. S'il vous plaît. Kamel fait de la conversation. Batou les Kamel à 1. Ceux qui sont présents avec nous, on sait qu'ils sont présents avec nous et on a un. Donc,
donc un des 1. Donc, on est 1, 2, 3, 4, 5, 6. Sept, huit, neuf, dix, onze sur 16. Donc il y a 5. Donc 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Madabia qui te connaît présent maana là. Donc, bien sûr, ceux qui ne sont pas avec nous, on ne peut pas grand-chose pour eux. Mais c'est pour votre intérêt. Aïe, c'est Octave. Au bloc, à donc. Enfin. Très bien, on reprend. Donc, on veut mettre la colonne. الخرانية درت درناها مقبل كيفاش نخدموهم درنا على لي زاندكس دونك جو في اون ريبونس هاي كيفاش نستخلصوا الاستخراج تاع اون سول كولون اون ماتريس مشيو نديرو دو بوين فيرغول دو بوين فيرغول 3 دو بوين ا دو بوين فيرغول 3 ا بارونتيز اوفرانت ندير واش ندير اسمحي لي عاودي لي 2.3 واش ندير 3 2. وي 3 لا 3ème كولون 3 3 لهنايا شوفوا لهنا 3 واش راح تخرج لي 0 4 بيان سور يا اون اوتر يا اند اوسي يا اند تمشي في ماتلاب والله ما على باليش الا في اوكتاف تمشي تمشي ثاني في اوكتاف اند سي بور دير لا ديرنيير كولون pour dire la dernière colonne. Le 1 pour la première, parce que je ne sais pas la taille d'elle ou là par exemple, on peut aller à l'écrania sans que je sache la taille d'elle ou je ne sais pas. D'accord. Donc le C3 reçoit le plutôt, le C3 reçoit la troisième. Je vais utiliser 3. Très bien. Bonne solution. Ouais. La deuxième question. Ajouter en dernière position le vecteur ligne 5, 4, 3. Donc, on va ajouter à quoi? On va ajouter... L'imène, on va ajouter à l'aide. Oui. Parce que l'imène... Oui. عندنا اون لين فيها 3 اليمون لازم نجوتيها للا كيفاش نجوتي يا شفيتو باش نمشي نديرو enfin في لي بارونتيز نديرو ا بوين فيرغول لو فيكتور تاعنا نو لهنا نزيدو فوالا داخل لي بارونتيز نو في لي بارونتيز مستحيل علاه باسكو في لي بارونتيز on veut seulement extraire, on peut exprimer seulement des nombres positifs. Les huma, c'est des indices. Non, monsieur, les parenthèses, des parenthèses carrées, nous faisons le vecteur 5, 3, 5, 4, 3. Oui, nous avons. Nous avons le 3. Donc, A reçoit. Hagda. Oui. Ou l'inquiète d'abord. Je dis. Non, nous avons une autre c'est important d'exposer le point de vue pour qu'on sache il a fait des problèmes s'il n'est pas bon s'il est bon on va tous en bénéficier d'accord monsieur le A dans la parenthèse oui non. Voilà, on a les deux points. Voilà, dire parenthèse carrée. Dire un point virgule.
point virgule. Parenthèse carrée. 5, espace 4, espace 3. Parenthèse carrée. 5, 3, je sais pas. 5, 4, 3. 5, 4, 3. 5, 4, 3. 5, 4, 3. 4, 3. 1. 5 ans d'erreur. Où est-ce que le problème? J'ai compris ce que tu veux faire. Sauf que la parenthèse, le problème, c'est les parenthèses. Chauffez. Les parenthèses, ils ont pour objectif la syntaxe MATLAB d'exprimer faire deux composantes. Toujours. Toujours, tu as deux composantes. Ou la wahda, ou ba'da kem chauffe wahda. Mais ça. Essentiellement, n'exprimer les numéros de ligne et les numéros de colonne. D'accord ? Hagda huwa pour lui. Ah, hadi, ou sahya khuda ? Rahya khuda bin sbele, c'est un rakit exprimer l'ulhnaya, les numéros de ligne et rakit habbetom. D'accord ? N'ti ou sahya habbet ktbe ? Rakit habbet dhifi, l'il a habbet zidilo. Une ligne. Donc, met ktbe chbhat tariqa. اكتبه لهنا لازم تقولي له بلي الساجي دون ماتريس لازم اوليو دي بارونتيز سي هكذا وي هكذا داكور دونك هكذا واش راح يصرى شوفي الاف واش راح يصرى له راح يكون ا بلس زدنا له من تحت معناها قلنا له الاف الي كومبوزي دو ا لو ا تو لو برون تيل كيلي ومن بعدك كي نلقاو بوان فيرغول واش معناها معناها غوتور على ليني معناها اون نوفيل ليني داكور نهبطوا لتحت ونكتبوا اون نوفيل كولون ولا بليزيور كولون بصح بشرط واش لازم يكون لازم يكون شوفوا لهنايا لو كان لهنا كانوا غير زوج اسكو سا مارش ولا لا لا لو ا شحال فيه من كولون لو ا لي 3 كولون 3 وهذه اللي حبينا نزيدو نلصقوها تحتها شحال فيها غير دو كولون اسكو نقدروا نلصقوا 3 كولون مع دو كولون بور كومبوزي اون سول ماتريس نو مستحيل لازم يكون عندهم كي نروحو نكومبوزيو لو كان نديرو اون كومبوزيسيون فيرتيكال معناها عموديه كيما لهنا رانا نديرو اون كومبوزيسيون عموديه معناها ماتريس فوق ماتريس لا ماتريس ا وتحتها لا ماتريس اللي فيها 5 4 اللي هي اون ان فيكتور لازم يكونوا عندهم لو ميم نومبر دو كولون دونك لهنا في هذا لو كا ما عندوش لازم نرجعوا لهنا ثلاثه شوفوا ال ا لهنا شحال فيه من كولون فيه ثلاثه وهذا الفيكتور شحال فيه من كولون فيه ثلاثه دونك نقدر نحط ال ا فوق هذا الفيكتور ولا هذا الفيكتور فوق ال ا صادير نقدر نلصقهم باغ كونتر لو كان واحد فيهم يكون ناقص في لو نومبر دو كولون يكون لو نومبر دو كولون ديفيرون يكون ما تمشيش اون بو با ما تمشيش باغ كونتر لو نومبر دو لين في هذا لو كا يكون شحال حب يقدر يكون ا فيه 1000 ولا والدوزيام فيكتور هذا يكون فيه اون سول لين برك معليش داكور دونك لهنا حنا واش قالوا لنا بصح قالوا لنا حطوا اجوتي اون ديرنيير بوزيسيون لو فيكتور لين 5 4 3 دونك لهنا ما نقولوش اف غوسوا بصح نقولوا ا غوسوا تسمى ا غوسوا ا ونزيدوا له اون لين اسكو فهمناها ا ماشي il est composé de lui-même et d'une nouvelle ligne اللي هي 5 4 3 شوفوا لهنايا ال ا راهو تبدل مقبل ال ا كان اون سي با وراه ال ا Normalement, oui. 5, 2, 0, 3, 1, 4. Donc, on a une nouvelle ligne. Très bien. Donc, à la question 3, ajouter en dernière position le vecteur colonne 1, 2, 3. On a 1, 2, 3, c'est la dernière. Donc, on a une ligne. كولون
je m'excuse. Donc, très bien. Avec le A, rana habin zidulu une colonne. Aïe, je connais quoi les droka qui fait une composé. Habin zidu une colonne. C'est la même chose, vous pouvez dire au point virgule entre les deux couleurs. La même chose, معناها le A, vous قلتي لي لهنا واش حابين نزيدو déjà ? Nous les points virgule 1 2 3. لهنا 1 point virgule 2 point virgule 3 هكذا. 1 point virgule 2 point virgule 3. هذا على بالنا بلي il s'agit il هذا 1 point virgule 2 point virgule 3. هذا على بالنا بلي c'est une colonne. راكم معايا ? Oui. Oui. هذه ستون كولون مي حنا هاد لا كولون وين حابين نديروها حابين نديروها تحت ا ولا دوفون ا دوفون ا دوفون ا هكذا هكذا لو كان تخليها هكذا شوفوا لهنا واش راح يصرا لو كان نخليها يدير لي ايرور واش يقول لي يقول لي فيرتيكال ديمونسيون ميس ماتش ديفيرونت معناها لا ديمونسيون لو كان نحبوا نديروا لهنا واش رانا حابين حنا اون فات حبينا نديرو اون كومبوزيسيون واش ديمونداونا نديرو اون كومبوزيسيون اوريزونتال افقيه ماشي عموديه رانا حابين نحطو ماتريس افقيا قدامها نحطو اون اوتر ماتريس ماناش حابين نحطو عموديه الماتريس فوق ماتريس دونك انت هاد لو بوين فيرغول شوفي لهنايا لو بوين فيرغول هذا هو اللي راح يبوزي لك بروبليم باسكو هذا كي ديري لهنا بوين فيرغول معناها راح يكون عمودي وبعد كي نديرو غير المشكل وين راه المشكل انه شحال هاد لا ماتريس ا شحال فيها لا ماتريس ا شحال فيها من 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 كولون كان فيها كولون وهذا ال 1 2 3 شحال فيه من كولون واحد اسكو نقدروا نحطوا عمودين نلصقوا اون ماتريس تاع 3 كولون وتحتها اون ماتريس تاع اون سول كولون ما تمشيش باسكو 3 وتحتها واحد شغل راح يطيحوا لنا دو كولون فيد دونك هو ما يقبلهاش هذا واش صرا له هو دوكا فهمتي باغ كونت حنا واش رانا حابين حابين نحطو بطريقه افقيه دونك اوريزونتالمون حابين نحطو اون ماتريس اللي فيها 3 ليني وقدامها ان فيكتور اللي فيه 3 ليني فيه اون سول كولون اي 3 لين 1 2 3 دونك لهنايا شوفوا الا كيفاش راه هو الا راهو فيه 3 ليني وعندنا 1 2 3 سي اون سول لين حابين نجيبوها هنا داكور دونك لازم نقولوا له دير فيغول قدامها اي نون با بوين فيغول دونك سي بور كونستروير بور كومبوزي دي ماتريس اوريزونتالمون il faut les séparer par des virgules pour composer des matrices verticalement عموديا لازم نديروا بيناتهم دي بوين فيرغول هذه القاعده شوفوا لهنايا دونك كوم سي درت له هاوليك ماتريس فيرغول ماتريس واحده اخرى كيما حنا كي نروحو نكومبوزيو دي زيليمون يا اخي كي يكونوا نحبوا نكريو ان فيكتور افقي يا اخي نسيباريو لي زيليمون ديالو باغ دي فيرغول نفس الشيء لو كان نحبوا نديروا دي ماتريس واحده قدام واحده افقيا نسيباريهم باغ دي دي فيرغول مفهوم ولا لا لا شويه اسكو راكو تكتبوا ولا لا لا وي وي مشو داكور كاين اون ماجوريتي سيلونسيوز جو بيان اونتوندر لور فوا Au moins, Mana, je suis là, au moins, c'est ma façon. Il y a juste un truc à dire. C'est Malish, Nzidun Diro, donc, Terna Hadia. Donc, supprimer la deuxième ligne. Donc, Haïlik A, Rana Habin supprimer ou la deuxième ligne. Qui va chen Diro? Diro crochet vite. Oui, il y a le crochet. Vite. On va supprimer une ligne. Ah, allez, on va prendre le A et on va dire où est-ce que c'est. On va dire virgule.
ou le point virgule. Est-ce que rahin composer ou lehna ou la la? Déjà, la question qui se pose. Est-ce que rahin composer ou matrice ma matrice ou la la la? Non. Mais rahin composer matrice ma matrice. Des parenthèses normalement. Rahin ou rahin dero? Rahin nistakhlso. Rahin dero istikhraj. C'est de l'extraction. Ou l'extraction, qui va chendero? C'est avec des parenthèses. Qui m'a donné un mot? Normal. معناها راح نستخرج ا وانا واش راح ندير مادام قال لي سوبريميها معناها ا جديده رسوا واش راح نستخرجوا منها حنا واش راح نستخرجوا منها البروميير و لا ليني الى ثوازيام ليني هذايا ما نستخرجوا ما نديوهش معنا دونك راح نسوبريميوه كومون بروندغ لا دوزيام الى ثوازيام لين لا بروميير الى ثوازيام لين 1 3 1, 3. Donc, la première ligne et la troisième ligne. Ouf les colonnes, où je n'ai pas Koulish. Koulish. Donc, où je n'utilise Deux points. Hagda. Où je n'ai pas fait Donc, première ligne, troisième ligne et tous les colonnes. Donc, à titre de rappel, had les parenthèses, où je suis déro, il déroule l'indexation. كما كاين يوتيليزيو كما كاين نستخلصوا ان سول اليمون كما كاين نستخلصوا بليزيور اليمون عليك نزيدو نديرو اون كيسيون ومن بعداك ماتر لي نومبر لو نومبر ديليمون دو ا دون ان بي ان بي ان بي دونك ماتر لو نومبر ديليمون دو ا دون ان بي هاي شكون اللي فكرنا باه نعرفوا لو نومبر ديليمون تاع اون ماتريس لا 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 عدد عدد لي زيليمون ماشي لا صوم تاعهم اون فونكسيون نورمالمون لانث شكون قال لانث دوك سمعت واحد قال لانث كوم سا ولا تي اش تي اش واش نمدوا له نمدوا له آه. واش مد لي لهنا؟ نعطيك لي كولون دونك. دونك لهنا واش مد لي؟ مد لي تاع اون سول ديمونسيون. كاين اون اوتر فونكسيون. اون اوتر فونكسيون. سايز. نفكركم فيها برك. سايز دو ا واش تمد لي؟ شوفوا لهنا واش تمد لي سايز دو ا؟ الكولون ولا مدت لي هي بداتها مدت لي فيكتور. راك تشوفوا مدت لي فيكتور. واش فيه هذا الفيكتور فيه اسباس نومبر دو كولون انا باه نعرف لي نومبر ديليمون واش ندير ندير لا ملتيبليكاسيون تاع سايز هذايا سايز